اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی بڑی شوق سی کہ بڑی، مطلب، شکاریاں نی ڈیک سی۔ اج شکاری کونی آئے اس علاقے وچ، سارے پھرے آں، او توڑدا گئے آں۔ کوئی شکاری نہیں آیا، حالانکہ اج اتوار ہے، کوئی سمجھ نہیں کیوں نہیں آئے۔ لیکن ایہہ کہ چلو کچھ تساں کی ویو دساں، منگلا ڈیم نی اپڈیٹ دیساں، مڑی جناب استاد ہوراں نال، استاد فقیر نال گپ شپ ہوسی خوب۔ لو جی مچھی جناب فلو فل تے جناب۔ اچھا، اچھا، اچھا۔ ذرا دھکے کیاں مارنے ہو، اللہ نے بندے ہو۔ لو جی مچھی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، مچھی خیال آ گیا۔ کیا بات ہے جناب، گڈی بھرن گئی ہے۔ تے جناب، لو جی جناب، مچھی آئی ہے صرف، بڑی بڑی بلا مچھی ہے، ماشاءاللہ جی، ویلکم۔ اے آئی ہے کانسی چوں؟ ہیں استاد؟ چل، چل، چل۔ چل، چل، نکا، چل۔ بہ، او بہ، او بہ، او گئی ہے لانچ، او گئی ہے جی، گئی ہے، گئی ہے، گئی ہے، ماشاءاللہ جی۔ ویلکم جناب۔ شکاری ہو؟ کون ہو؟ ویسے آئے ہو، واہ جی واہ، ویلکم کرنے ہیں جناب تساں کی۔ اور خیر ہے؟ لو جی، اج لانچ بالکل ہی خالی پئی ہوئی ہے، کوئی بندے جناب شاید کوئی واقف دسنے نا۔ ویلکم جناب، ویلکم، موسٹ ویلکم۔ او زندہ باد جی، آئے کے آئے، آئے، پہنچے کے پہنچے، پہنچ، 2 منٹ، 2 منٹ جی۔ نہ، پکوڑیاں والا وی آنا، بڑی لوڑ ہے پکوڑیاں والے کی، پکوڑیاں والے کی وی ماڑی لوڑ ہے جی، اس وی کوئی پھکی شکی نہیں ہے، ماشاءاللہ جی، پکوڑے تازے، ماشاءاللہ بڑی ماڑی ہمدردی کرنا جناب، ویلکم، بڑا میرا پرستار ہے۔ آہو صاحب، تھوڑا گرا ہو۔ او جتیاں نہیں لینیاں جی۔ لو جی، آہو صاحب ساڑے جناب بڑے پرانے، ماشاءاللہ جاننے والے ہن، ماشاءاللہ بہت ہی اعتماد والے ساتھی تے ماڑے بہت اعتماد کرنے ہن۔ تے اللہ بھلا کرے تے اللہ تعالیٰ انہاں نے علم چ، زندگی چ اضافہ کرے۔ انہاں نال تاں کوئی اتفاقیہ ملاقات ہو گئی ہے تے میں آیا ساں جناب تے اڈا لانچ نی اپڈیٹ دینے واسطے مچھی نی، تے مچھی جناب تساں تکی کندی ہوسی۔ تے میرا چینل ہے جی لائف ان کشمیر 77، اسی تکو واچ کرو تے تکو وی۔ لو جی، ماشاءاللہ، استاد پکی نے رونقاں لگ گئیاں، کیونکہ ادھر اج اتوار ہے، ماشاءاللہ، بندے ایسن جاسن۔ اے برات وی جا رہی ہے جی، ویلکم برات والے جنے۔ جان لگے نے، کدھر چلے نے؟ اے نیڑے یا دوروں آئے؟ نیڑے آئے یا دوروں آئے؟ بس ظاہر ہے۔ ہاں، قسم خدا دی، جھوٹ نہیں مارنا میں، کیونکہ ہور پیسے ہی کوئی نہیں، کیونکہ اے وی بسم اللہ پہلاں کیتی ہے تے 1000 روپیہ دے کے۔ میکی پلائی کے گئے نا، میکی پلائی کے گئے نا۔ تساں تکو پھر تساں۔ تو ساڈی تک ویلیو۔ ویلیو۔ جی، جی۔ مارو تو نہیں مارا گئی۔ او یار، بندے اس کا فون کیتا سی۔ استاد؟ 2 منٹ پکیاں موڑے جی، میں فون کیتا سی اس کا بندے ہوئے۔ آنا سی بھائی، او پکی دسیا سی تساں نا تے میں۔ او آہو، ایک بندہ آیا وے۔ تے ٹھیک ہے۔ تے ویڈیو بند کرے، بکریاں موڑے میں۔ بکریاں موڑنا، جا، جا، جلدی جا، جلدی جا، جا۔ لو جی استاد، گئے، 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 گئے۔ گئے جی گئے، پچھے میکی وی ہینڈ اوور کری گئے۔ میں اپنی مرضی نال ویچاں، سستا ویچاں، مہنگا ویچاں، ماڑی مرضی۔ مہربانی، مہربانی۔ بندے تکنے دسنے نا، بھائی کیا کرنے ہو؟ لو جناب، اے شکاری آ گئے، ماشاءاللہ جی، اج اتوار ہے نا، اج شکاری بہت زیادہ ایسن، لیکن فی الحال یہ دوئے ن۔ کتھوں آئے؟ میرپوروں؟ تے ماڑا چینل تکنے ہونے ہو؟ کیا ناں ہے؟ لائف ان کشمیر 77۔ جناب، اللہ کرے مچھی لگے، بڑی بڑی مچھی لگے تساں کی، اتنی بڑی جتنا کوئی جھوٹ مارا ہے۔ کیا خیال ہے؟ بہت بڑی مچھی لگا، ساڑی دعا تے اے علاقہ جناب، پانیاں نی اپڈیٹ نال نال سنو۔ اج انشاءاللہ سٹارٹ ہوئی ہے جناب، شکاری ہے، سویرے نے ٹائم ہے، اساں جلے ایک جا کم تے اے شکاری آئے ہوئے نے تے مزید شکاری وی انشاءاللہ اللہ دے حکمے نال او پار وی ہن۔ انشاءاللہ 2 گھنٹے تو بعد 11 بجے، 10:30، 11 بجے جناب انہاں نے وی بناساں۔ شکاری 11 بجے تک انشاءاللہ اس بننے پر بے شمار آئی جاسن۔ تے اے سٹارٹ ہے، سٹارٹا تو بعد جناب پوری ویڈیو انشاءاللہ معلوماتی ہوسی۔ تے جناب تکو ہاں ساڑا علاقہ سویرے سویرے نا ٹائم ہے، ایک جگہ کم جلے ہاں تے جناب، اے جناب احمد ہے۔ اے احمد ہے، وی تکنا ہونا ویڈیو شیڈیو۔ تے میں 1 منٹ ہے، ہن ٹک ٹاک نہیں۔ لو جی، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم۔ پار جناب کول کوٹھا اے جناب، ایک ہور جگہ اتھوں جناب کرنے اے مچھوے، او بھائی جناب پونا مچھی۔ اے علاقہ جناب کلکوٹھا نمال راٹھیاں۔ تے ہو جناب مسجد نا ڈھانچہ ہی ہے سمجھو، جڑولاں دی مسجد نا۔ تے دیکھو جی کیسا پیارا ویو ہے، تے پانی تقریباً 3 فٹ۔ اتھوں تکی سکنے ہو، ایسے دی او گیا پانی، 3 فٹ پانی لے گیا۔ تے اجے جناب اج شکاری وی انشاءاللہ آوسن۔ مزید جڑی ویڈیو ہے تساں کی شکاریاں نال جناب تساں کی گپ شپ لواساں۔ اج میں سپیشل اسے کمے واسطے آیا، چھٹی کیتی ہے۔ تے جناب شکاریاں نال گل شل ہوسی۔ تے او پار کلکوٹھا، زوم کری کے تساں دساں جی، اے کلکوٹھا بالکل پانیاں وچ گراں، کچھ گھر آئے ہوسن، لیکن الحمدللہ پانی لہی گیا۔ پانی لہنا شروع ہوئی گیا تے چلو ہن کوئی انہاں ساہ پیا، باقی جیہڑے نزدیکی آبادیاں ن، انہاں نیاں مشکلاتاں دور ہو گئیاں، ماشاءاللہ جی، بہت اچھا ہو گیا۔ اے جناب مچھی جناب بھائی جال لانے پے۔ ساڑے جناب چوہدری صاحب ن، حاجی صاحب جناب کوئی بڑی لمی گفتگو کرنے آلا، جنہیں کچھ نہ کرنے، اللہ ہی خیر کرے۔ تے لو جی جناب، لو جی جناب، دیکھ لو جی، اے جناب راٹھیاں گراں۔ پانیاں نی اپڈیٹ تساں تکی کندی ہے۔ ہن کھڑک ڈیم، کھڑک ڈیم پر بڑیاں رونقاں تے بڑیاں بہاراں۔ تے اے جناب، اے ایریا جناب ساڑا نواں مال ہونا سی، پار کلکوٹھا۔ آؤ فیر چلنے آں جناب، اج شکاریاں نال گپ شپ لانے آں، شکاریاں کولوں جناب پچھنے آں مچھی لگی ہے یا نہیں۔ استاد ہور ماشاءاللہ بڑے مصروف رہے نے، تے ہن جناب مالٹا آنے بڑا کاری نہ آندا اتھوں گراں چوں، بڑے رسے آلا۔ تے جناب انہاں پلایا میکی وی جوس، بھائی نے اک ہور آئے سن، انہاں جناب پیسے دتے نے، ماشاءاللہ استاد بڑے خوش ہوئی گئے نے۔ لہذا استاد جی، ڈیم نی اپڈیٹ ہوئی، پر کیا ڈیم نی اپڈیٹ ہے، دسو؟ ڈیم نی اپڈیٹ اج کافی بہتر ہے جی، کم از کم، کم از کم اللہ کرے، اللہ خیر اللہ جھوٹ نہ بلائے۔ اللہ جھوٹ وی نہ بلائے تے خوشخبری وی ہے۔ ہاں جی۔ تے کوئی 5-6 فٹ لتھا پانی۔ 6 فٹ پانی لہہ گیا جی، بقول استاد ہوراں نے۔ ہاں، تے تک لو تساں بننا تک سکنے ہو۔ ہاں، پانی نی او لہر جی لگی ہوئی ہے نا۔ تک سکنے ہو تساں۔ میلی جی جگہ ہوئی ہے اتھے، او سمجھو کہ پانی آخری ہتھ سی تے مڑی نیچے لہنا۔ لہنا شروع ہو گیا۔ ماشاءاللہ جی، بڑی خوشخبری ہے کہ پانی لہنا شروع ہو گیا۔ مالٹے سدھے کر لو، سدھے پدرے۔ مالٹے سدھے کرو تے دیو اجازت، اللہ نے حوالے، کل فیر ملاقات ہوسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اوکے جی، اوکے۔ اللہ سوہنے حوالے، جان حوالے، بڑی گل ہے۔ ہیلو گائز، السلام علیکم۔ میری ویڈیو جاری ہے، تساں تکی ہوسی، واچ کرنے ہو پے، لیکن اک میں وچ یاد آئی گیا کہ میسج تساں تک پہنچاؤں۔ گائز، بعض بندیاں کی ماڑا فون نمبر چاہینا ہونا، تے نمبر نوٹ کری گھنو، 03465258191۔ اے میرا نمبر ہے۔ تے اجے نی ویڈیو پہلاں جناب منگلا ڈیم نا تساں کی ویو دسیا، تے مڑی جناب اڈا لاں جنہاں وی آئے آں اتھے تے تکیا مچھی لدنے سن، تے او وی بنائی ہے۔ دوبارہ میں عرض کرنا گائز کہ میرے چینل کی واچ کرو، پورا پورا واچ کرو، انشاءاللہ میرا چینل مونیٹائز ہونے والا بالکل قریب ہے۔ بڑی میں ایفرٹ کیتی ہے، پورا سال ہو گیا، بڑے مطلب اس طرح نا دھکے کھادے تے جناب ویڈیو بنانا پیا۔ میرپور نے گرد و نواح ہر جگہ، ہر فورم پر انشاءاللہ اساں پجے وی ہونے آں، مزید وی انشاءاللہ بہتر ہوسی، مزید وی اساں پہنچساں، تساں نی میکی حوصلہ افزائی چاہینی ہے۔ مزید وی ہر فورم، ہر ایکٹیویٹی چ پجساں، بشرطے کہ تساں میری حوصلہ افزائی کرو۔ تے اس سلسلے وچ ویڈیو دیکھو، اے میریاں اپر سارے ولاگ نا نیچے بالکل تھلے، بالکل جی ویڈیو کم از کم 300 ویڈیو ہے جیڑی ہے تبنے حوالے نال ہے، اتھے وی تساں واچ کرو، کوئی نسخہ اگر چاہینا تے تھلے جاؤ تے جناب میری ویڈیو واچ کرو تے دیکھو نسخہ، اگر ضرورت ہے تے بنا سکنے ہو تے بناؤ۔ ہر قسم نا نسخہ موجود ہے، ہر مرض نا علاج اس نے وچ میں دسیا، نسخہ بنانے نا طریقہ وی دسیا۔ باقی ہے کہ اج شکاری کون سن، جس ٹائم 11 بجے تک، 11 بجے تک شکاری کون سن، میں استاد پکی ہو گیا، کوئی شکاری نہیں سن، اللہ جانے مچھی نہیں لگنی یا کیڑے پاسے چلے گئے۔ کیونکہ میرا جڑا پوائنٹ ہے، بندے دسنے ہمیشہ میں پوائنٹ نا ناں دسیا کرو، تو پوائنٹ یہ ہے کھاڑک ڈیک نے نزدیک، دائیں یا بائیں، کھاڑک ڈیک نے نزدیک مشرق نی طرف۔ وہ جگہ بڑی بہترین ہے، پلاٹ اور کھاڑک ڈیک نے درمیان چ بہترین ہے۔ دوسرا کلا کوٹھا گراں، اس نے مطلب ہے مغرب والے پاسے، وہ بھی بہترین جگہ ہے بہنے واسطے۔ یہ دو پوائنٹ جڑے میکی پتہ ہے۔ باقی جڑے اگے خانپور، یہ اپنا پڑکاں شڑکاں، میرپور، اگے ہریام، سنگوٹ، وہ میں نہ کدے گیا تے نہ ہی پتہ۔ اڈے لانچاں نے پاسے جگہ کونی، بہنے نی جگہ کونی، کہ ڈوری چھکی کے اتھے ڈوری رکھنے نی جگہ کونی فی الحال۔ تے فی الحال ایہہ پوائنٹ بہترین سی، زبردست سی، لیکن شکاری اج کونی آئے، شاید وہ پچھلے ٹائم جان، شاید وہ پچھلے ٹائم جان۔ اس مارے ہوں میری ویڈیو جناب واچ کرو۔ تے جناب انشاءاللہ نمبر 2 ایک اور میں تساں کی آگاہ کرنا چاہنا کہ ڈیپوئے پر مچھی اچھنی شروع ہو گئی ہے۔ سرکاری سطح تے جیہڑے پونے نا جالاں نال، جالاں نے شکاری جال، شکار شروع ہوئی گیا کانسی چ۔ غالباً کانسی چ ہے، ساڑے منگلا ڈیم بھاکر چ نہیں ہے، جڑی چ نہیں ہے، پونچھ وچ نہیں ہے جی۔ فی الحال نہیں۔ ہو سکنا ادھروں شکاری ٹھالی کے اتھا آنن۔ فی الحال جناب کانسی شروع ہے، تھیل وی آ گیا اور مچھی وی اچھنی ہے۔ ڈیپو، ڈیپو کیڑی جگہ؟ ڈیپو جناب اڈا لانچ نے نزدیک، بالکل اڈے لانچ نے تساں پہنچ جاؤ، تساں کی ڈیپو مل جاسی۔ نال ہی پاسپورٹ دفتر ہے، تساں کی اتھا ڈیپو مل جاسی۔ اے جناب تساں نشاندہی ہے، بائی پاس روڈ لگنا تے ڈیپو ہے پر مچھی تقریباً ہر ٹائم اویلیبل ہے۔ تھوک ریٹ گھنو تاں وی، جے تھوڑی گھنو تاں اتھے جناب ٹک ٹکا کے ٹکنے آلے، مچھی صاف کرنے آلے وی موجود ہن، اتھے ٹھیے موجود ہن۔ انہاں کولوں ٹکا لو، شاید 50 یا 60 یا 100 روپیہ گھنن کلو نے حساب۔ بہترین صاف ستھری کر کے دیسن۔ لہذا جناب ہن تکو باقی ویڈیو، تکو ڈیم نا ویو۔ ویلکم، ڈیم نی اپڈیٹ اوہی ہے جیہڑی تساں دسی اس تو پہلاں، تے شکاری اج کوئی نی۔ شکاری اج بالکل ہی کونی تھا آئے وے۔ تے جناب بلے، یہ آ جانا ہی۔ کیا چیز، کیڑا گراں، کیڑا علاقہ؟ ہریام پل، 7 کلومیٹر، 7 کلومیٹر دور ہے جی جناب، جاؤ۔ لو جناب، استاد فقیر جناب فرماؤ۔ ہاں جی۔ اے محترم ادھر وی ذرا توجہ کرو، کیا فرمانے ہو؟ کیا بھائی؟ سر، ہفتہ کو سپیشل مٹھا آندا ہے۔ سپیشل مٹھا ہے؟ بالکل جی، گھروں کھو کے آندا ہے، بوٹے نال تازہ لا کے آندا ہے تے کنڈے ہجرا تک چبھے۔ کیڑے بندے، کیڑے گراؤں؟ اے نمال تو لا کے لیندا، زخمی ہوئے آں، تکو اے تکو جی ڈٹھا۔ اوہو۔ اے مالٹے نال بوٹے نال لا کے آندا ہے، اے آ تکو۔ اس نا مطلب چوری آندا ہے؟ نہیں، نہیں، چوری نہیں آندا، بندہ کول کول گیا سی، اے تکو تازہ فریش مٹھا آیا جی۔ بندہ کو کیا ریٹ کیندا ہے، کہ دتا س؟ اے ریٹ نا کوئی پتہ نہیں۔ ہاں۔ پر ویسے 400 روپیہ درجن ہے۔ 400 روپیہ درجن، بلے، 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 بلے۔ 400 جی، بڑا جلوس ہوئی رہیا۔ 400 روپیہ درجن۔ یہ تو زیادتی ہے۔ تے گلاس کتنے نے دینے ہو؟ ہیں؟ ویلکم جی، اے بکریاں تکو نے، بکریاں بڑا رولا بنایا۔ اے جناب راہ وچ ہی جانیاں، مائی آوے پتہ ہے جناب، بڑا مصیبت ہے، گڈیاں کتھے چٹی اٹھسن انہاں کی۔ اے کس نیاں، عاشقے نیاں؟ او جناب سنبھالو بکریاں جو، بکریاں آلیو، بکریاں سنبھالو۔ جناب، جناب، جناب۔ اے جناب، ویلکم، ویلکم جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، کیا نہیں، گلاس کتنے نے دینے آ؟ مٹھا بڑا پیارا جی، آہا، کیا بات ہے۔ دل نہیں، دل تساں اپنے دل ہونا چاہیے۔ من، من۔ مٹھا ٹھیک ہے جی، مٹھا ٹھیک۔ رسیلا۔ صحیح رسیلا ہے۔ صحیح رسیلا جی۔ لو جی، کوئی جناب ڈیم نی اپڈیٹ، کوئی سمجھ نہیں آ رہی۔ شکاری کدھر گئے ن؟ تے بہرحال میں ہن اپنے حسب وجدہ جناب بنانا پیا ویڈیو۔ شکاری تے ایک ہی ہے، ادھر شکاری کونی، اللہ جانے میں کیا انہیں کی کیا تکلیف ہوئی ہے، کیا ہویا، کیا رولا بنیا۔ تے استاد نال بتایا ہوئے ماشاءاللہ جی، بڑے خوش نا، بڑے جناب بلے، بڑے جوش جذبے نال بنانے پے مٹھے نا جوس۔ ماشاءاللہ، کتنے نا گلاس ہے؟ وہ پرانا ریٹ ہے کہ فری دینے ہو؟ فری کیڑے بندے دیسو؟ ماڑے جے کی؟ لو جی، ماڑے واسطے فری۔ فری پیو۔ ہلا۔ یہ لے پی دے، تو لے روپیے دی۔ او لے بقایا اگلے تے بہانا بنائی کنے وے، دو دن پہلاں پی گئے سو۔ یہ گل ہے۔ او شکاری اتھے کھلتے کوئی نہیں، شکاری او واپس آ گئے۔ شکاریاں کی جگہ کوئی پسند نہیں آئی، لہذا جناب اجاں نی اپڈیٹ ہے کہ کوئی شکاری اتھے ساڑے اس ایریے چ کوئی نہیں۔ تے ویری سوری، شاید باقی علاقیاں چ ہوسن، لیکن اتھا کوئی نہیں۔ کیاں نہیں، کوئی پتہ نہیں، اس نی وجہ کوئی پتہ نہیں۔ تے بہرحال جی، شکاری کوئی نہیں۔ ہیلو، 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 اے مڑا آیا جی۔ ویلکم، ویلکم۔